از جمله شخصا من در دولت ایالات متحده آمریکا میان 74 دولت در المپیاد بین المللی با لایحه خود اشتراک کرده سزاوار شاه جایزه این آزمون گردیدم. اینچنین در دولت‌های رومانیا، مالزی، قزاقستان و ازبکستان در یک قطار آزمون‌ها اشتراک کرده سزاوار 3 شاه جایزه، 4 مدال طلا، 1 مدال نقره و 2 مدال برنجی گشتم. سال 2019 در شهر نورسلطان در نمایش لایحه‌های تجارتی که میان دولت‌های آسیای میانه با جلب سرمایه‌گذاران اکثر ممالک دنیا برگزار گشته بود، در این آزمون اشتراک کرده صاحب گرانت اساسی گشتم. همچنین عضو وابسته اکادمی خرد علم‌های جمهوری تاجیکستان، برنده استیپندیای پرزنتی و گیرنده استیپندیای رئیس شهر دوشنبه میباشم. ما همه این دستاوردهایمان را نتیجه سیاست عاقلانه، زحمت و تلاش‌ها و دستور و هدایت‌های پدرانه شما پیشوای معظم ملت می‌دانیم. تشکر زیاد جناب عالی. سلامت باشید. نازم دکتر جان، شما کادرای زمان استقلالیت اما همین کار زحمت‌هایی که ما وای کشیده سالیم برای شما نسل جوان امروزه نورسان برای شما است. شما باید علم آموزید، کسب هنر آموزید، دانشمند شوید، آینده دولت را صاحبی کنید، بنیاد کنید، سازید. موفقیت نه از وای خون، نه از ریشه وای کلام مدکار. خب پسرم جوان هستین. بعضا جوانان ما دیگر رویه ها را پیشه کردن. اینسا ما در همی خواتیر هستیم. رویه های خرافاتی، رادیکالی، دینی، جهالت، من همین چیزاش بسیار خطرانگیز است. افسوس. جناب عالی، محض همین جهانبینی علمی، دانش‌های تکنیکی و رشد تفکر تکنیکی در جامعه میتواند پیش روی همان خرافات را بله آنها نتوانست که جنگ شهروندی در تاجیکستان سر زد. آنها خرافات گفته است و هم حزب و حرکت‌های رادیکالی دینی زیدی پیشرفت و ترقیات علم است. البته ما تشبوس در دست ما گرفته وای نمیکنیم. ببینید صدرالدین عینی را خوانید اثرش چی درباره چگونه وای میکردند یا که علمان دیگر گذشته ما را خوانید چگونه اثبات کردند هر برای ستاره شناسی و دیگر قربانشون کردند که تو دروغ میگویی ضد خدا وای میکنی. تا او روزا میگفتند این روشنایی حرام است، قند حرام است. در همین جنگ شهروندی شاهدند اکثریت افراطیان اعلان کردن که نان معلم آموزگار خوردن حرام است. این چی است؟ هدف آن است که ملت باسواد شدن نمیمانند. فهمیده؟ اما برعکس همین موضوع اما اساسش همین است. لیکن با این وای ندارند. تکنیک و تکنولوژی وای ندارند. همین نیست رفیقا. همین است. انا به بسیار حالت اهلیزیای مملکت عالمان و دانشمندان دیده ای در است جواب نمیگوییم، جواب قاطع نمیدیم، یا میترسیم یا دروغ هستیم. دروغ است. افسانه قطعی دولت پیش نمیره. برای همین اهلیزیای مملکت عالمان و دانشمندان پیش از همه تکیه برای چی ملت با سواد باشد. سطح معرفت ناکی مردم بلند برداشتن ما دکار راه و وسیله‌اش گفتیم از باغچه بچه‌ها سرکرد نسل جوان نرود. ببینید تمام بدبخت‌های دنیا کی استفاده می‌برند؟ همون جوانایی که مطالعه کردیم از سال 90 همونایی که جهاد کردن و مجاهد گفتن تروریست شدن تا این روزا رفته و دستور عراق می‌جنگن همین خیلی مرده وای کرد رفته ایستادن. اکثریتشان مکتب نخواندند. از مکتب تعلیم بیرون موندند یا خواندند سواد کافی ندارند. نامشان ننوشته نمیتونند. فناتیزم. علم مکتب در روبروی شهر نایاد در این ولایت ها هستیم. در 2 سال آیت سال 30 سالگی پر ساحه معرفت باید
حل و فصل کرده مدکور رئیس های شهر نایه و ولایت ها پوره حل و فصل کرده مدکور نمیده ریتان بسیار ریتان که جوانان نورسا از مکتب بیرون نمانند شرایط مهیا کنیم پیش از همه غم انسان را خوردن در کار غم انسان غم آدم محترم پیشوای معظم ملت من یمینزاده زرینه اکرم دکانی فاکولتет مشترک دانشگاه دولتی پولسکی جمهوری بلاروس و دانشگاه تکنولوژی تاجیکستان هستم. محض دستگیری علمان جوان از جانب شما بود که سال 2019 برای اختراعات خویش کارکردی به پرتو ساحه ابریشم با مقصد حاصل کردن آهر برای آهرکنی رسمانهای تار پیش از بافت متا و اینچنین حاصل کردن رنگ کننده های نساجی از رستنی های محلی سزاوار جایزه دولتی به نام اسماعیل سامانی برای علمان جوان در ساحه تکنیک و تکنولوژی گردیده. تکنولوژی پیشنهاد شده امکان می‌دهد که کنده‌شوی رسمان‌های تار در دستگاه‌های بافندگی کم شود و محصولاتی از لحاظ اکولوژی تازه را استحصال نموده به همین وسیله به مسئله تکنولوژی سبز زمینه‌گذار و در رشد اقتصادیاتی کشور سهمگذار باشیم. محترم جناب عالی، تاکیدهای شما سری وقتی بوده با مقصد عملی شوی دستور و سپارش‌ها در راه مسئله‌های پیشنهاد شده‌تان به خاطر پیوند عمیق علم با استحصالات پیشنهاد می‌نماییم که در زمینه کارخانه صنعتی استحصال نتیجه کارهای علمی دانشجویان دانشگاه تکنولوژی به راه مانده شود. از جمله ترمینال اطلاعاتی سیاحی برای دسترسی فوری اخباری مفصل عاید به موضع‌های تاریخی، سیاحی و فراغتگاه‌های کشور. دوم، نقلیات خود برقی برای باغ‌های فرهنگی و فراغتی. سوم، منبر اینتراکتیوی مولتی‌مدیا برای مکتب‌های میانه، لیسه کالج‌ها و مکتب‌های عالی کسبی. و چهارم، عربچه برقی اونیورسالی برای معیوبان. از توجهتان سپاسگزارم. رحمه همین یک تکلیفات بسیار معقول شد. ماشین‌های برقی در باغ‌های فرهنگی و فراغتی باغ‌ها و فراغتی هم کردیم که مردم قدم زنن سلامتیشون نقص کنند کمتر خراب شود. باغ برای سلامتی انسان حالا بگویم پرابلم وزیر تندرستی در اینجا هست پرابلم در جمهوری تاجیکستان کسل دیگر این چیزا که باعث شد دیابت قند مسئله کسل دیابتون دیل قلب یا اعصابی فربهی میشد فربهی راه نمیگردیم. این برای بهتر کردن سلامتی است با دوای تازه گرفتن است خون کار میکند در حرکت میکنه اسپرین نمیشه قدم زنین حرکت کنین نشینی خانه ده همون را ماشین چه که بکنیم در خانه ماشین در اینجا ماشین ولی من میدونم برای هستن بعضا باقی ده هست برای آدمان معیوب آدمایی که وای هستن هست کم دیگه هست رئیس شهر اینجا گوش کرده است وزیر تندرستی چی است ما ترینکور گوش کرد لب دوشنبه که از خارج من رئیس شهر خطی راه کرده پای راه برای ترینکور وای کردن گشتن درخش نودا سبز کرده است که مردم ما صبح پگاه بیگانی وقتی نیست روزی امرای فرزند داشت علی اولا یک خود رفیق آقاتی اقلا 1-2-3 کیلومتر قدم زنن چقدر سلامتیتون نقض میشه. فخر از آن دارم که تاجیک زاده ام از قبیله مردمی آزاده ام فخر از آن دارم که بین انجمن حرف گویم با زبان تاجیکی. محترم جناب عالی پیشوای معظم ملت استادان و حاضرین گرامی من معتبر طالبی خادم علمی انستیتوت شیمی اکادمی علم‌های جمهوری تاجیکستان در موضوع سینتز و آموزش حاصله‌های امداد تیادیازول در آزمایشگاه خیمی پیوست‌های گتریسیکلی کار علمی برده رساله نامزدیم را برای حمایت پیشنهاد نمودم. هدف اساسی هم سینتز و آموزش فعالیت بیولوژی
пайвастҳои гетеросиклие ки дорои хосиятҳои баланди зидди микробӣ ва зидди занбӯруғӣ мебошад. муҳтарам ҷаноби олӣ, аз эълон гардидани 20-солаи рушди фанҳои табиатшиносӣ, дақиқ ва риёзӣ ва аз имрӯза суханронии шумо аз ташаббусҳои хирадмандона ва созандаи шумо, мо олимони табиатшинос аз ҷумла олимони институти химия як илҳоми тоза гирифта ӯҳдадор мегардем ки барои пешравии илми ватанӣ тамоми нерӯи зеҳнии худро харҷ намоем. пешвои муаззами миллат, оиди таъмини амнияти озуқавории кишварамон пешниҳоде доштем. то ҳол дар ҷумҳурӣ озмоишгоҳи муосир маҳз барои ташхиси маводҳои ғизоие ки дар таркибашон организмҳои аз лиҳози генетикӣ тағйирдодашуда доранд мавҷуд нест. таъсиси ин гуна озмоишгоҳ имкон медиҳад ки тамоми маҳсулоти озуқавории ҳамватанӣ ва ҳам аз беруни кишвар дохилшударо таҳти назорат гирифта ташхис карда шаванд. ҳамзамон муҳтарам ҷаноби олӣ, барои огоҳии ҷомеа ба ин маҳсулоти аз ҷиҳати генетикӣ тағйирдодашуда беҳтар мешуд ки тамға гузошта шавад. бале, раҳмат. Ташаккур. Ана фикри пешниҳоди нақз кардед. ҳозир мо дар тухмиёрам баъзан зироатҳоро оварда истодан, махсусан макадон. ман наздики хатти нишон додан, телевизионда вай кардан, реклама кардан, вакуум карда вай мекунанд. лекин тухми аз Амрико овардагӣ. агар анамон вай бошад, модифитсированный вай бошад, барои саломатии инсон бисёр зиёд дорад. фарбекунию дигаркунӣ, аммо мардумам мебинем ко ҳастанд. аз ҳамин маҳсулотҳо дуруст гуфтед. ҳатман мо ба инобат мегирем, меомӯзем, шумо ҳам кӯмак мерасонед. лекин баъзан намудҳои пажӯҳиҳои химия бояд кайҳо бояд ихтироъ мекардем, дар истеҳсолот ҷорӣ мекардем. ин истеҳсоле на он қадар ба фикр чизи вай буд, масъалаи хлор. инами ҳозир инфексияда дар кора амира май хориҷа меорад. мо ашёи хомша дорем, дигарша дорем. амхине агар хато накунам, дар як шабонарӯз олимони институти химия истеҳсоли гипохлорити натриро ба роҳ омӯхтан мондакор. баъд ҳамкорӣ дошта мондакор бо дигар институтҳо, бо дигар давлатҳо, ҳамкорӣ байни олимон, байни пажӯҳишгоҳҳо бояд бошад. омӯзем. шарҳ карда мондакор нест. худамон наметавонем омӯзем аз дигарҳо, омӯзем ақаллан бибинем, биёрем вай кунем. охе муваффақият, саломат бошед. ёрдам кунед, бонуворро ёрдам кунед, дастгирӣ кунед. зеҳнашон бисёр пешрафта аст, зирак ҳастанд, чақон ҳастанд. ба ин бисёр ман ҳамин бонувор рӯзи бонувор гап задамдам, такрорам шавад. ҳатто ҷавондухтарони дар ноҳияи дурдасти кӯҳистон ба хондани омӯзиши илм, дониш бисёр завқи баланд доранд. бисёр. канали мо дар сомонаи YouTube ҳамнаво обуна шав ва аз видеоҳои нав бохабар бош.